كله سلازم هفت سلازله كله التجوار سلازبارك كلي خامبركو تزس النريب كرج مكان يري ويكعن كطرف كان يري ويكحدك كان منفس قدس مستمالو كل ነገር ተገሊጹ ለም حنتو ቋንቋ ዕብራይስጥ ትባል ይፈልጥ ነሮም وتناغر بنገረ كل ባውር ቂምን በቀልን ቋጥርና አይንንበር ማአት ከም ጽዋዕ ስለዘይ ንፈልጥ ምስክምና አንከይድ ስበደልና አንከይድ እውነትን ምንጋር እግዚአብሔር እኮ ማአት ከም ጽዋዕና እኮ ይንፈልጥ ነው መንፈስ ቅዱስ ሙራም ሐዋርያት ታይ መስሉ ነሮም እንታይ ዘአክል ጽንዓትን እንታይ ዘአክል እምነትን እንታይ ዘአክል ጥንካሬ ይነርዎም ብድሕሪ መንፈስ ቅዱስ ሙራዶም እንታይ ሰሪሖም ዝብል እንድንድስ ማለት ስጋው ነገር ልቦም ህይወቶም ኩሉና የዘንብሉ ነሮም ገሊኦም በስልጣን ይሙነዩ ገሊኦም ኢየሱስ ክርስቶስ ናይ ዝምድዚ ንጉሰ ሰማይ ወምድር ምዃን ኢየሱስ ክርስቶስ ግልጽ ነገር ግን በቃ ስጋው ነገር ዘመሐድር ይዝመስሎም ነይሩ ከምዝ ንስ ንጉስ ኮይኑ ተም ካል እንደገና ከም ተህዚ ገሊ ሓደ ሚኒስተር ክሽየሙ ወይ ከዓ ንግራዝማት ቅኛዝማት ባል ከም ዝናይ ቀደም ከምኡ ክሽየሙ እዮም ደልዩ ነይሮም ነገር ግን ኢየሱስ ክርስቶስ ዝመጸላ ዓላማ ናይ ዝምድር ዚ ስልጣን ኣይኮነን ናይ አተይና ሃትኩም ኃጢአት ይቅረ ክብለልና ከድምስተልና ሓድገልና ኢናው ክርስቶስ ናው ዚ ምድር መጽዩ زي مخانو بزح كان تراي بزح تأمرات كان تراي نجار جن يزنقع نيرام زي كل الزخاخر أقدموا إقاوة زازية ومسة تفكرون إقاوة زازية يوحنا سنجل مرافع عصر تحمشته ومسة تفكرون إقاوة زازية تفتون أنت خوينكم تذولكم زلخو تزاز حلوا تذنقركم ذله كله أو لبهم مسفروا ويولم نيرو أو لبهم مسفروا تذنقركم ذله كله نذخيت رسعوون نزيد الزخاخر منفس كده براقدي تسكلوا خلكم يلا قدموا نجروا ميو كله الزخاخركم تدرسعهم ونجرون كله تتمهاركم ومرسعهم وذنوركم كله تستوصوا ويهم تذكروا ويهم نزيز قلت منفس قدس كله خلكم إياه حقي كن حلو تزازي كحقي توصو النوالا يوم هروم نيرو أقدموا مالسي منفس صدق زي ناي صدق منفسيو عالم كحوزة زي غل كتشبوطة زي غل يجيك عالم نسياتو عالم كحدقوكم زي غل ونتني حق أني منفس يزلق خلكم الله وذ منفس رقيق منفس يدق زيادة سوز هي وكذا حدقة كاي كونن بسوز يجبز دهسس منفس يكون يذوهم زلوا عالم كحدقكم زي خل منفس يخوكم يلوهم أقدموا زين يجيرهم صنيع وتتناقروا فتصامي يجزيالهر تناقروا يرسن تناقروا أيتألمن بساعته مسوات حق ذي مسوات حق يعرف السما كله سلامك حد قالكم يا نائب سلامكم يا أيهم يتدنقص أي تفرحوا ناولا يمهرهم نرى قديم سلذي نذين مزخخار أبا لبنتكوستي عبي بعلي بالبنتكوستي مالت بعل سويت حزب تقلالا بزح حزب تأكيو زخور وعوي بعلي نيرو كافت فعل عليه هاجرات كافت فعل عليه بوتا تسوسيو بحلي بعلي زخور له عوي بعلي نيرو أبوتاتنا هاريات وحرق زعات ونهالو إتو منفس قدس دي وريد اللهم كم دمص نفاس كما دمص نفاس كما أولى نفاس دمص زلوا خوينو ነገር ግን حو ነበልባል ዝመስለው ርእሶም عرفو كم إسات كم حوي كم لانك إسات مسيلو كلهم أبوتاتنا حواريات إتو منفس قدس كومو مسيلو وريد اللهم بلنا مالتي زي مسورة دلهم حيل تمليئهم يهل حيل تمليئهم بتو قلات إذا كان حيلي
اتكسات زخنة مستفتي محقوس زخنة منفس قدوس حضرهم حواريات منفس قدوس مستمالو كل نجار تقليص لهم حنتو عنكو عبرايش تتبالي فولت نيرم وتناغر بنجار كل بهاورت سب دز فولت ببق عنكو من نجار يميرم وبتاتنا حواريات سوز فولت عنكو اتم شو تعكيوم دنور وسبات كاتفال عليه موت يوم دنور وسبات ببق عنكو من نجار يميرم حرت زياتون فلتم دينا هم يجرم يوم تام ناغر زلو ببق عنكو انا ناغرنا له زياتهم حنت ابراهيم تباز فلت زنور سبات يوم نحنا ግን ካተፋላ ቦታታት ተፋላለ ቋንቋ ዘለና ሰባቲና ተአክብና ነና እሞ ብቱ ንሕና ዝርዳና ቋንቋ ይናገረለሁ ታይ ካበይ መጽዩ ለእግዚአብሔር ልዕልና ይናገር ያያቱ ለእግዚአብሔር ክርስቶስ ካብ ሰማያ ሰማያት ከም ዝወረደ ካብ ድንግል ማርያም ከም ተወለደ ተሰቂሉ ሞይቱ ከም ተስተእኩሉ እዚኦም ወርናለሁ ከመይ ነገሩ ኢሎም ተደነቁ ገሊኦም እንደገና ክሳለኡም ጀመሩ ዚያቶም ጉዕስ ዋገና ዘይፈልሐ ሰዋሰትዮም ሰኺሮም እዮም ዝናገር ዘለዎም በዚኦም ከመይ ብጥዮም እዮም ተቋንቋ መቼም ሰኸረሰብ እንኳን ሐድሽ ቋንቋ እናገር ታዝኖረቱ ቋንቋውን አጸብዮ እናገር አይኸልን አዘፍዘፍ ይዝብል ማለት ይሰተ ሰኩላም ተፈልጦ ወሰኸረሰብስ እንኳን የሆነ ሐድሽ ሚጥር ግለጸሉ እንኳን የሆነ ሐድሽ ቋንቋ እናገር ታዘላቱ ቋንቋውን ይስና ታዘላቱ ቋንቋውን ክናገር አይኸልን ያ ኃይሉ ሁሉ በኻሊ ስለተቀየረ ሳቶም ግን ኮም ኢሎም ግን ሰዓት ገና ንጎ ይኒ 3 ሰዓት ስከር ተገደደ ሰውስ ንጎ 3 ሰዓት ሰከር ሰው ለመቸም ተገደደ ምሸት ሰባት ግን ኮም ኢሎም ተሳሊኦሞም ሲሖሞም ቀሊደሞም ግን ኮም ይሆነን ንጴጥሮስ ሽዑ እትቡት ዘሃው መንፈስ ስብከት ጀመሩ በቋንቋም ተናገሩ ብዙ ሐሰባቸው ምክታል ጀመሩ ነቅዱስ ጴጥሮስ በትዛሃውም ቋንቋ በትዛሃውም ስልጣን በትዛሃደረ መንፈስ ቅዱስ በሐደ ጊዜ ብዙ ሐት ተከተል ተረኺዎም ማለት እቱ ፍርሃት ዝነወር ፈርሃትዮም ነይሮም ይደንገጥ እዮም ነይሮም ኢየሱስ ክርስቶስ ክስቀል ተለ ተሪእሁሞም ሐዋርያት ተበቲኖም እዮም ሐዲጎም ወኸይዶም ናብ ሓደ ተሐዊኦም ነይሮም ወዮም ሱ ዝበልዑ ሰቲ ዝነወሮስ አፍታ ቁርጽ ጊዜ አፍታና መጨረሻ ሰዓት وانا اون كقتلنا ايامنا اون كسقلنا ايامنا اون غرفنا ايام كحزنا ايام يلم نحدا غزا تعاصيم كيدو ويينا حدغ كايزول وزنورو تبتينونا حدا غزا فرحهم حدا غزا تعاصيم نيرو እድዝና ፍርሃቱ ህዚ የለን እቱ መንፈስ ቅዱስ መስወር አይደለም ጠቅላላ ተፍርሃን ንስ የለን እቱ ስጋት እቱ ምድንጋጥ ዝባል ዚ ኩሉ ሐዲግዎ وشتو معي مرام بريلهم حيل توهيهم حيل منفس قدوس تمنفس قدوس مسحادركم كيركم امهروا اراويت مدر تحاسكم بيدكم من اي نقصكم حدش قالات حدش قانقوا تناغريهم مرز بصيصم تستيكمون تمرز خنخاكم كقتلكم اي خدي توهيلهم يا مبتاتنا حواريات زي منفس قدوس مسحادرهم تقلا دي كل ነገር የለና አይምሩ تحدثوا هوتهم بملو التحساسهم بملو تحدثوا حدث منفس حديرهم قد تنافسوا كتوانجل يماتهم وبتاتنا حواريات مالتي بدحور ذي نقدس بيتروس بحانت معالتي 3000 أخل سواتي يمؤمنوا بحانت قال بحانت صحي قدم منفس قدس مرادم ازياي نبرن انكوان دو حمدي لهم كسب كدو في رمس نوعالتاتهم يفرحوا يحبوا يوم نيرهم تون حيل منفس مستلعف لهم كن أحانت صحي 3000 أكل سوات يطمئون نيرهم يؤمن نيرهم نفتنا محاور حواريات نفتنا محاور كريستوس ناو يحوسوا يدمروا نيرهم زين تعيز قبر الله تتهاهم حيلي تهاهم ጸጋዩ تمنفس وشتم زلوا ኢየሱስ ክርስቶስ ከም ተዓለም ዝህበካ ይኮነን ኢየሱስ ክርስቶስ ወቶ ዓለም ካብ እግዚአብሔር ዝሃወ ይዝህብ ዓለም ካብ ሰው ተቀብል ይዝህብ ኢየሱስ ክርስቶስ ወቶ ግን ናይ ባህሪ እዩ
كمان ممصي ويخوني كمان متلقح ويخوني يسوع كريستوس كهوتله كبهريو صقازي كبهري هيوم صقا منفس قدس كبهرينا نركب كلاتنا دق እግዚአብሔር ምእመናን ሰብ كهوتله طفاي حلافي ግዚያዊ ይዝህብ ሰብ كهوتله ና ኢየሱስ ክርስቶስ ግን ሰማያዊ ዘይጠፍ ሂው እንደገና ዘይናሳህ ክርስቶስ ሂው ዘይናሳህ ሂው ዘይውዶ ሰብ كهوتله ይውዶ ይጎለዩ ይነሳዩ ምልእ ሆነን ናይ ክርስቶስ ግን ጸጋ መንፈስ ቅዱስ ግን ይውዳእን ንሁሉ ዝኸውድ እዩ ንሁሉ ዝዋሃው ሰው አይን ሰውይቱን ዓዊን ይሽተዩ ዘይውዳ ሀብተ መንፈስ ቅዱስ ንሁሉ ዝዕድል ንሁሉ ዝገልጽ ንሁሉ ዝመርሕ ህይወትካ ዘስተኻኸል ይደቅ እግዚአብሔር ናይ ሰውሁት የኾነ ይተውህቦም ለኩም ለና መንፈስ ቅዱስዮም ተይሆ መንፈስ ቅዱስ ሓዲርሎም ህሊናኦም ኩሉ ማንም ከሕድጎም ዘይኽእል حيل يوم تواهيوم سوكو تلون زمادريو نوغن رؤي ذهب دك እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ግን ወገን ዝባል ሁሉ ናት እዩ ሁሉ ፍጥረት እዩ ሁሉ ይዝህብ ሁሉ ንተዓዘዘ ሁሉ ንዝአምን ሁሉ ንዝኽተለ ሁሉ እግዚአብሔር እዩ ሁሉ እግዚአብሔር ሁ ተኸምዝ እዩ እግዚአብሔር ክብተለስ ዝጭበጥ ዝድህሰስ ግዙፍ ነገር የሆነ ህይወ رجيك كن حزة خنجبوت أزايد نخل نجرجن سرح السرح نايسات أي مراد استقاقل حق أجزاء يزمرح منفس هاوي كان يوم تمليهم شو برتعم وهي فرح دونقص على النورس برتعم وش منفس تمليو أفتم نجستاس وش تأتيهم يمهرو يسوقو حق يمسكرو حق يمسكرو سفرحوا ونجري لنا وش تام تجا منفس قدس ماليو بزي سلا زخانة منفس قدس حادير اللهم وتمالو كلهم منفس حين لنا منفس قدس حيل التملا نزيو كم مسكر حقهم مسكروا أبكر من جستات أبكر مكاننت أبكر مسافت أتيم حق مسكر نيرم وبتاتنا حواريات تذكرني قلت ونيرم يستمر نيرم بوون هم تتري والله بيت كريستيان صفيحة ممن عن بزيحة الرزلنا يس من إيسوع كريستوس دم بنا هواريا سبكتي عالم وزادبت حتى النهابة إحنا عننا أبواتنا هواريات هذا معراف ثلاثة جور هواريات تريناسي صقا منفس قدس تمولي ومكافت الدراج كوت وتلوس أفتبر خوين حدا ظلم من بطعمي إجرو صمد مزبلة سبعي نيرو قرشي يذلمن ورقي بري يذلمن لكاهم توم تتقيمهم قليام عينهم سينهم قليام ايدهم سينهم قليام اقرام سينهم افتبر بيت كريستيان كوينهم كله ظلمن نازلوا همو سواء يسوون اقار كله تتصمام يدو صريح ولا يخلنا عاقم يولن كاوزو ولا جميروس تقال لا اقرو تتصمد ينيرو يبلنا حقو يتتحازا كدهسس كخير بأجر ذي خيالي ساينيرو نجوها ولد حزام بيمسو أفتا بري بيت كريستيان أفتا مكراب ذبحال شعوذ أكولو أو يحد جوا مشت عندنا تشكي ما موسدوا كم ذي ذولا ساينيرو كم ذي لي نبر بيترس النيا هانس كافتو مفرا وكان كافتنا بيت الصلاة وتيام كهاد تلاوجن اتساعي لمينوام كرشها ونيلوام كرشها ونيلوام يلوم يلمنام وا بيتروس ولا حسكلنا انا يلوم حازين استندغنا تسفا غير زلو ورق وي بر وي قرش هو هاوي داليو دس يلوم ولا حول مسولم سواي هذا قرش قد هون يوم يلوم ولا حيلوم وا احنا بري ورق يبلنان يلوم قرش يبلنان ورق بري يبلنان ግን ዘለና ደخ ንወካ ይሎም زلنا هنوكا ورك برجن يبلنان يلهم كوران دك زيارة استوعلو تازلات الناجن هنوكا ساندقن أنت أيا باسم يسوع كريستوس تلعال باسم تاي باسم يسوع كريستوس تلعال يلهم ويا إدو إجرو
تقوري زنبرة تأساسير زنبرة كل عال زي خل هنكسر زي خل زنبرة سواي بل تعذلات الناس يا أمه بسم يسوع كريستوس تلعال مسولوه تقولت على الله كل فتح يلس بردق اللي طلع له زيادة تخبرت تمسجن يوم تحيل يتوهوم تحيل يتوهوم كنا نلتلاس تأي عين تحيل إيو زفوز حيل توهوم دكر أيوه زفوز حيلي كاو تولد اللي جميرو تأسافير الزنبرة أجرو بحدا جزية بردق اللي طلع له مساعتهم مجيء جميرو داون حنكس كسنا على وني يكونن مساعتهم مرماد مجيء جميرو زيادة تخبرت تمسجن يكون زحمة من يفوزنا عمله وبزحات تجنقنا بزحات زحمنا بدوي ألقام تقرينا زلنا بزحاتنا مجزيابير منفس قدس يوردلنا تنايا بوتاتنا حواريا زهاوم سلطان تنايا بوتاتنا حواريا زهاوم منفس قدس هذا ونو كنا نحن كنا نرحقنا يو نحن كنا مقرأوينا دك زيابير سوق رأي بلنا نحن نرحقه قرأوا هاويه ويابر لكم كو إذا التمسحف النتائج ناو قرأوا ما تاجور لكم يو كورها لكم يو سناب على نقرأ إحنا كنا رحقنا هنا كات أجمعنا كاو عود مرات كاو جزء سنتر حقوقه واحد تسجم ما بين هالرخو هفتها ما نثناوت سنة مقارنة تحامي وصي يسوع كريستوس خميل ومن فاس قدس حضرنا دك زيادة إحنا كنا رحقنا هنا تسجموا كسو كوي برتا وشتنا تسجمنا وشتنا أصيل زلوا أكلنا أصيل زلكو زيادة فوسكو إذا داون زيادة كده تلص نصبح ندخل صاحب الديو التصبعي صباحنا عاد حل صاحي لموديوم وبتاتنا هاريات وكأن زخنا خدنا زخنا مدحني تيوم وديوم يوم هاوي قالوا كوي ذدهن ساتم تايلم وباسم يسوع كريستوس العليم يلم وقع سلطانه ميازيا باسمنا تلعلوني ولوي باسمنا يلم وديوم يولوي باسم يسوع كريستوس تلعل تسيلم مالت كاوي زعبه تنيدك እግዚአብሔር كاوز عبه تنيديو ما كاوز عب منفس قدس زيوم كو حبتاتنا حواريات فواسي فوس خفوز زخيل سوات كموتان كتسزغل زحمه مدقس سوات كدحن زخيل حيل سلطانن هيوم زلنا كو يدك እግዚአብሔር حيل يعدلنا ممنان እግዚአብሔር حيل እንደር عدل كما ማንንም ሰብ أقرم هادو يولين حيال يذل كل يدق حيال يذل كل يوارد كريستوس يا قابل علنا وتحت زمت أنا على الكبليو تنايد إنجيل مريم سجانا هنا سجاز لبسه تدكم ما سجا إتو تدورين حاسير زنورة سجاز أخبار لنا مندي يس كريستوس كوي ناتو جنزو غير وفصم أملاك غير وتسجا فصم أملاك فصم أملاك كوينو نادك إذا نستنا أنا إذا خبرنا ذل كل قضية كاوز ودقنا يو يتسألنا كاوز حاممنا يفوسنا زيوتو يسكر تزغور النرا مال سكوتو ينبتاتنا هاريات سلطان زيه وام سبتة هون نبتاتنا هاريات أم كان بمسكالهم أم كان ده سيسمي يكونن بس لا لتم يوم زادحنا نيرم يتم حمام كلهم أكيون أفتقد مهارات يوم صوامه يتمنى أبوتاتنا هاريات طلالت نخ قبلهم تلت كافت عرات كافت ودي مدرن بردق يوم ذل نيرم كله سلطان زيته هو مالت فوس زيو تحيل زيته هو كدم منفس قدس مرادهم فريهم حدا جزاز عطوا النور منفس قدس مسوردهم جن أما إلى سكوت زمطهم نار مكرة نبيت ما يسرت وسيدهم كعصرهم تلو كوردهم تلو دس ناولهم نتحقق يوم زعتوا نير حقق ساعت نير مالت مكرة بذات حكا كذي صقا منفس قدس يبزحي لك كذي على إحنا نشتي فتنا بذات إحنا كذي أنا نتجننا أو بتاعتنا قدسان ترينا لكن فتنا بذات حم كذي بقولك تيوزح صقا يوزح لهم بركة يا رؤس بركة يرخو مالتي فتنا بذات إحنا كذي تمسجن ولدك كذي على نحن يوم مسنا دن رأيي يوم فتنا كو دقو عصرت دقو بحدا معلت سينوا حدا كذا تعطيهم نهالوس أو لنفاس بربعة ما أدون تلعيلو تم دقو فل سينو هفت بوملهم بزحات شحات
أباقي انتيالن أدوغن كفتن زنورة بحانت قدسينوهم كلهم سبتشاي خونن أكالاته كله قصيلو أنيو سوز قروسينو بتونا أكوزو لعمز نبرة بيوب هفتام سلة نبرة كله سونا مصوز ولا حسات النبرة كله رحقوه كله رحقوه قنت يوم تاجر تعكس قدرك شيطان ونفتنوه أي هفتام سلة زغنا يوب كله بوشتي بدقن كله سلة زمال هفت سلة زلوا كله التجوار سلة زوارك خلي خام بركو تزس النير يوب كرج مكان يري ويكعن كطرف كان يري ويكحدك كان يري لفتنوه فتنوه يوبقن እግዚአብሔር وهابه እግዚአብሔር ነሳ እግዚአብሔር ሂው እግዚአብሔር ከልዩ ናት እዩ ካብ ምድሪ ካብ ከርስነ ይወጽ ተለኹ ጥርሐ ይወጽያ ሰኩለ ተለ ቅርሲ ጨቢጥ ይውለድ ይውለድ ወይ ክዳን ተኸዲን ይውለድ ጥርሐናይና ነወጽ ተመከተና አየብ ሐቅ ይመስክር አሙ ካብ ማይጸነ ይወጽ ተለኹ ሲ ራቁተ እየወጽ ምንም ዝሓትኮ ነገር የብለይን ናብ ምድሪ ከኣቱ ተለኹ ታይሉ ጥርሐ የዛቱ አውዝ ምድሪ ዘፍረና ይኹል ሕዝናና አትድና ሓንቲ ጨርቅ ከንም ማላዶ ሓንቲ 5 ሳንቲም ከንም ማላዶ ስልጣን ይብልናን ህይወትና እግዚአብሔር ስለዝኾነት ኩሉ ዘለና ሀፍት ሁሉ ሓዲግና ያ ጥራحنا هم ተወለድና ሁሉ ጥራحنا መሬትና አቱ እየቡን ዚያይሉ ካብ ከርስነይ ጥራح ይወጽያ ተመሊሰ ጥራح እየዛአቱና ምድሪ እግዚአብሔር ይሁን ነሩ እግዚአብሔር እንደገና እግዚአብሔር ዘሃበን ወሲድዎ ይሉ እግዚአብሔር መስገና አይረገመን መከራ በጥሽኒ ፈተና በጥሽኒ ለመከራ አይረገመን ወይ ካኔ ከሐደን ሃይማኖት ይለወጠን ደግ እግዚአብሔር አመከራ ጊዜን ተዓገስ أبيتنا حنا قلنا إشتى بزحتنا خندينا نمارر كندينا أوين يقول كندينا نمارر كندينا نجي نمارر ومن إشتى بزحتنا مكرا إشتى فتنا توت تحت الناس بكا تعي غير يو زي تفتركم حشني تعيدنا على نمارر هم ممكن يكون لك زياهر ولك تعيدي لي يوم ومك زياهر أفتح صبوز جارا لنا غير كم سجنا أفتح زهورني أفتح كيد بارخ لك زي كم سجنا أفتح خلا النجدي خحده ذي ما يخوني كله تمسجن إلى حذر له بلايه إسكان مجرش يبذي أطريق بذي أنا يطلع يصنع نادي أول فتنا بذي عشان نفوه أما جرش يها أما جرش تاجر الزياهر بارك هو الزياهر كافتو ذنور عدمون 200 سواء عدمه هو 200 سواء عدمه كاين دجنا تم 10 تدقون هو تمن سان دغنا عصف غير مولسلو تخبرت تمسغن يهون زي كوينا لنا ابوتاتنا حواريات او تاثرلو او تتحذلو مكراو زوزحم غزياتي صقا يزوهم نيرم بر ايغولو مينيرو ايغولك فتنا غدي زغودل ነገር ይሆነኝ ትዝጎደለካ ነገር ይዝምልልካ ደቅ እግዚአብሔር ትስተአን ካየ ነገር ይኻትረክብ እና ክርስቲያን ፈተና ምዕጋስ فتنا محلاف كابانا يخصبلو زخونه يكون فتنا زمص يمصا دنگزتن كنكون ايغبانان بحررت كنكون ايغبانان هادمت كنكون ايغبانان فتنا غي صنعت كنكون لنا كابوتاتنا حوارياتن نمهارزي يا اسرومنا غرغار اتوم يا اسروم بموقع غرم شنشلت غرم اغرم يا اسروم نيرو ነገር ግን አፍተ እስሬትና አለው መላእክት እግዚአብሔር መጥዩ ንخ خبلهم ተለቱ موقع يكون تسلسلات يكون بتختيل يدرأو بتتعاطي النور عمي بربع على خفت ليوت هم نو قدس بيترتكم يلوم يوم وتم كان اسريت زيار املاكنا كفتنا يلبنا اسريت ناهلنا اسريت كاو زيار املاك يوصلنا سو لبونا ايمرو تاثر زمننا نينا ساعات كل سله حلولو زلول ساعات زيار املاك كاوزي يدحننا خالولو يدحننا تيجست يدلم مكرافتنا غدي كل ነገር ታግስ ካምحلاፍ ካቦታትና ሐዋርያት ንማሃሮ ከአምላክና ኢየሱስ ክርስቶስ ንማሃርነ ተሰቀለ አመስቀልና ሃለው ከአባ እስራኤሎም አባይ ሕደገሎም ዘለ ኃጢአቶም ሕደገሎም ዘለ ማሰቀልዎ ለኮነዲ ኢየሱስ ክርስቶስ ሆም ዲ ዘለ ሕደገሎም ዘለ ሐና ሐደና ንሐድግ ቂም ሒዝና ብልብና ከመይ ገይረ ከእግዚአብሔር ክምሕረና ኢና ወልና ነብርና ሐፍትና ንሐውና ንቤተሰብና ንጓልና ውሽጥና ኮይና አቆይርና مسحيهون
درارة يهون قلبي يهون حتى أتشكيمنا نخدك እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ግን ናሰቀልወና ገፍዕዎ እንታይሉ ይቅር በለለም ኃጢአቶም በዘይ መፍላጦም መስራህ ወለው ከይዶሎ በዘይ መፍላጦም ፈሊጦም ከም ዲዮም ሰርሕ ነይሮም ናፈለጦም ሰርሕ ወይ ነይሮም በዘይ መፍላጦም ይቅር በለለም ኃጢአቶም ይቅር በለለም ይም ነይሮም ማለትና አምላክና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ነተሰቀለ ነተቀጥቀጠ ነተገረፈ ጎይታ ይዲአቶም በዘይ በደሎም ይማ بزي مفلاطهم حدقلهم نحن هم خسكا معدنا نحدق دهمو حونا زبدلنا حفتنا زبدلنا بدل كان نركاس وحدقه ينقضي هردن يقولك እግዚአብሔር قيم تحسن كون بقل تحسن كون يبلنا كن بقل يبلنا خمدي اغرني يمو خمدي اغور اينا نحيزنا هاول بنا وشتي قيمن بقل قاطرنا عين نبر ما اتكم صواع سلازي نفلط مسكمنا هنكيد بس بدلنا هنكيد ونسن من نجار እግዚአብሔርኮ ማስከም ጽዋና ኮይን ፈልጥን ለሙድዩ صحدي يدحت صحدي نايتكو يخلو زحدنا يمعلتنينا ديو قطر زحدنا يمعلتنينا እግዚአብሔር ጽዋ ለማልት يبلنا يستسمي تأمر إلتا ساعتا معلتا يتفلت تداليهم نورينا كو تباهلنا نا ኢየሱስ ክርስቶስ ቂም በቀል ይፈልጥ ይነሩ አቦታትና ወዝ ሁሉ እሰሩ ጉረፈተለው እዚ በቀል ቂም ዝባል ይፈልጥ ይነሩ ያው ጸጋ በረከት ይወዝሐሎም ነሩ ወውተ እግዚአብሔር መንፈስ ቅዱስን እንደ አዲል ካደቀ እግዚአብሔር መጽየም ጽመከራ አየሸንፈከራ አሸናፍ ሆንከ አሃትርከ ና አቦታትና ሐዋርያት መንፈስ ቅዱስ ሐደረም ታም ገረም ጸሎት ጸልዮም አው ጸሎት ቆም ጾምከም ጸይሞም ተህድህድና አንና ጾምና መንዲው ናመንዩ እንፈልጠ ይቆቱ እና ቆይ አንበር ና ሐዋርያት ጾም ይባል ናይሰነ ጾም ይሆን ይባል معالتي ورحيه وسنوعين نبر تصوم نايمن يو نابوتاتنا حواريات ጾም እዩ ታይ ስለዝኾነ መንፈስ ቅዱስ መስወረደሎም ናው ጾም ኮም ጀምሮም በጾም ዮም ስራሕም ጀምሮም እኮ አታሃዝኔና እኮ ሁላትና ሓደ ጊዜ እኮ ስራሕ እንጀምርተለና ተስርሕ ይባርከልና ያልና ምጽላይ አብየና ዲዩ እንጽልቆ ይዝግበና ንሕና ግን ስራሕ አብዝረኸውና አለ ጊዜ ንዕበህ سرح عبده هران لو جزية ويحاتن مشاتن سرح هذا ولا لمن خيرنا سرح حزب يشتدم وزرخ مسبنا رستعنا بلو تهدلنا يا مسرح هنا نرستعنا ينخيد نمن تاي كم يخونن عندي أونا بتاعتنا هواريات تجا من فسق متحضر لهم تاجرهم صوم صيمهم سرحهم بصو جميرهم بصوم يوم جميرهم سواء يوم آتيهم بتيجي كان نازل لها من فسق دوس كان نازلتان كن سرح له بزي من فرحات بزي من السقات بزي من نقاط كنا صرح الله سمرالنا لهم እግዚአብሔርም ለሚኖም ምበርት ቤት ይሓደሮም ተሳቶም መንፈስ ቅዱስ ሓዲርዎም ዘሎ ትዕቢት ካብ ትሕት ይውን ትዕቢትን ከይሐድር ዘርሕቕ እዩ ትዕቢት ዘርሕቕ ምንቅነት ዘርሕቕ ፍርሓት ዘርሕቕ ስለዝኾነ ብትሕትና ጀሚሮም ብምንታይ ብጾምን ብጸሎትን ጀሚሮም ቦታትና ቤተ ክርስቲያንና ስርዓትኩም ይደቅ እግዚአብሔር አቦታትና ስልጣነ ምንኩስና ይሁን ስልጣነ ጳጳስና ስልጣነ ክህነት እዚህ ሁሉ ጅምር ተለውቆ ጸሎት እኮ ይጅመር ምንኩስና መጀመሪያቱ ምንኩስና ሶይል ካሆን ካወጪሃ ትኸይድ 40 መዓልት ጾም ሰው አይተሕዝ አፈጽመን ትብል እግዚአብሔር ካትጥየቅ እግዚአብሔር ካትልምን تجميرا يزلله سكاف الصام يلصح عند قوي تايل كاتلمن سويل كمان كسكات توصيها ما منفس الشيطان حذاك قلل يقبرك قلل سويل كان هذا كاتنبر حدا يعرفك يا شيطان هذا كاتنبر زواري يقبرك اطنع بعلتي تحزن ويك عن لفلافه تناغاري هاتهون ويك عن زواري هات باغرها وشكا الشيطان اغري حذاك ويك عننا أفكارون سويل زي يعرفنا تناغاري شيطان كل نجار እግዚአብሔር ዘሃበካ በጾም ይሃት ጀምራ ሁሉ ነገር አባታትና ካይናተውን እኮ ከነት ጥብን መሰባል ንሽዕኮ ይሆን ስልጣነ ከነው ተስራህ ዘውሉ አንዲያው ይልሙኒ ጽልዩ ስርዓተ ቦታቶም ይከታተሉ ስልጣነ ከነት ተብራስ በሐንት ጊዜ እንዲያው ገሌው መስዓመት ክልተ ዓመት ሲሎም ይሐውው ማለት ታይ ስለዝሆን እዮም ከብዲ ተስልጣን ንሱ
سويلك بلو زي كونس እግዚአብሔር ፍቃድ ሒስካ አትخدو سويلك እግዚአብሔር ፍቃድ ጠይቃ እግዚአብሔር ስልጣነ ክህነትካ ስምር ክኸውን ቁኑዕ ክኸውን ስራሓ ተግባርካ ሰመረ ክኸውን እግዚአብሔር ፍቃድ ይሓትጥዮ كمو سرعة بيبسنا ونكم يا هذا سب سرعة بيبسنا مستقبلة 4 معالتي سوايات 4 معالتي سوايات نلهم بقول بدي أريم حرنا نمبر بتعم خبير كذي إنه 4 معالتي سواينا أتوز نورنا سويلنا بقدر جانا متعاطف وعلنا خلنا بتعامنا أخذكم الناس كفنا بيتكتبنا ورنا نبر لنا بدي أري قريب لنا بحقي እግዚአብሔር ናበማን ይመልሰና እና መንፈስ ቅዱስ ኮርደ ተለማበታትና ሐዋርያት ታየም ገረው ጾም የምጽይሞም ጾም የምጽይሞም ሰዋይ የማትዮም ነፈጣሪዮም ልመና የማትዮም ሁሉ ትዝህየው መዘለው ስልጣን በእንታን በትክክል ከሰርሕሉ ጾም ሐዋርያት እናን ጾም ዘለና አባታትና ሐዋርያት ቅዱሳን አባታት ስለተጣወመሉ يصيمون ونحنا ونصوم لنا مالتي كاوصون بركة سلازركة كان مجيو كان بلع خدي بركة زركة ثم سجاونا قري هوتنا سجانا منفسنا نفسنا كل تدخل بمنطقة بصوم بصلاة بمصوات سجونا دم بمقبالية تدخل قال كريستوس ودي كريستوس خون بزي إيدك بزياهر نا أبوتاتنا بتزياهر زاهور تجا منفس قدس ساتهم زسرح زنا سرع يوم نيرم زين إحنا ون كنسرح بتجوار هذا ون بدي أهز تجا منفس قدس رحقنا مالته يكون إحنا تزرحنا يوم سانا الله كل قديه زياهر لو مالله تمال نيرو صباح الله كل أي لوتن أي غيرن سبك غيرت الله سيء غيرن نقدر قن إحنا تزي أميننا يون إحنا تزي قريبنا السوق وهذا هميلو حسون يأخذ نقدر قلت أنه هميلونا كل قضية مسك ذي أبير من مار كابجوز زي موسى يروسالم صلحن بحالتنا كو أو دمرة أمو سقولنا دمو تقبلوا كهيمانتكم يتوسوا كحداركم يتوسوا كويس لنا ذلنا همالدي حداركم صنعهم نورو أو منتكم صنعوا حبيت كريستيان يتفليوا نقول لا تناتس سوسن حنتا أو دمرة زيايا كريستيان نقوله حنتا تقوله كاو يتفلوا يقولنا تلي كاو تزي تفلينا تنبتاتنا هواريا زورة منفس قدس أنا وني حضرنا مالتي أنا وني وردنا مالتي كم يونا بصلاة جمرة وبتاتنا هذول صوم صلاتنا أم صوم هواريات كوينا أنا زلنا مو زياه صومنا بسلام يفسمنا زياه ربتاتنا قدسنا أنا زحق قلنا بقدنا بيت كريستيان تسرع ما نمسك كقولوا ما نمسك كالناس كافت حدا انت حدا كالناس أي جبان صوم قضية مصامي بيت كريستيان ناس عزوزة تنقص خزا سكازو هون درس شو عطات أمات الله أنا هفتن شو عطات أمات حدا صوم هوارياتي صوم هوارياتي إحنا ونوز صوم ذي صوم تلنا زيار أملاك حصوني أقول لي اسمرنا زيار بصومنا كنت يواب صلاتنا أنت يوان خير زغل شفن فن زلنا زلوشتنا قلنا بفرحات قلنا بدنقات إن قبل زلنا نقضي هذا قرار كل نجار يقول لا تقلوا كم تما بتاعتنا وشتى ما يمرهم تشفين الدنيا تقول تقلهم كله أنا أقول يقول لا تقلنا مالتي زينا بتاعتنا هوارع منفس قدس حديرهم منفس قدس توحيدهم بذي يوم صرح النورو لون منفس قدس حادر سب صراحة يتراي السرح صراحة يزقل كل صرحه هوارع بصراحة يزقل والنور حمات فوس نيرو دويان يدحن نيرو كل يقور نيرو زي عوشتهم ذل منفس قدس يسرح نيرو زي بعين زي الرأى رجيك بي زي جبات زي مستاري أيام حيزهم بيتكتانا وصعديو تعنيانينا مالتي وبتتنا انتاي توهالي ونورنا نايكم سؤالوني نايكم سؤالنا علم كسؤالكم يو توهالهم نيرو صبو صار حساب كل قضية عالم صلاة يزقورو عالم سلز نبر سقاو نقرة حساسها سلز نبر بسقاو مقد سلز خيد بتاتنا هارا زيكم سروات الله بيت كريستيان يسوع كريستوس ونكو كسول وات الله وذي تسائلنا يا ذي تقتلنا يا تسمز خطله ذل خباتاتن يلهم حسيهم نيرو
ግን ተበቲኑ ደመትለኩም ተአኪውን በላይ ተበተነይ አቦታትና ሐዋርያት ግን ቆመዩ አትልዋም ሰዓልዋም ነረም ግን ትስቶም ዘኡመንዋ ሁሉ ጠንከራታት ኮይኖም ይወጡ ነረም በር ንድሕሪት አይተመለሱን ቤተክርስቲያን መከራን ሐለፈት ያመጽ ያዘውን መከራን ያ ናይ ቀደም በሰይፍ ነይሩ ናይ ሎም በዘረባ ኮይኑ ናይ ቀደም በማእሰርቲ በስቅላትን ከም ሽጉርትና ኸተፉ ቀርወቶም ከም በጊን ሐለፉ ናቀለጡ እዮም አቦታትና አውዚ ደረጃ ይወጽሕምና ነው ማለት ታ ቤተክርስቲያን ከምዲላ ሰፊሓ ምእመናን ተሰብስብና ቃሉን ሰምዕ ስጉና ደሞ እንቀበል ዝገበርና አቦታትና ሐዋርያት በመገድዝ እዩ ፈተና ያመጽያ ብዙሕ ፈተና ያሕሊፋ ቤተክርስቲያን ካውጭ ዘኾነስ ካብዓላ ካውሽጣ ግን ቤተክርስቲያን ጓኤ ዝባሃለለዋ በጓኤ ተፈልዮ ተኻ ሃይማኖት ውጽ ዝበለ ካብ እምነቱ ዝርሓቀ በጓኤ ያትፈልይ ቤተክርስቲያን ከምዮም ናርዮስ ንመቅዶንዮስ ንንስጥሮስ ንሉዮን ዝባሃሉ ሁሉም ካብቶም 318 ሊቃውንት ተኣከቡ እዮም ካብ እምነቶም ዝፈልይዎም ነይሩ ጸሪያ ያመጻ ቤተክርስቲያን ሰው ላይሆነትን ጸሪያ ትክክለኛ ናይ ክርስቶስ ጉና ደሙ ሒዛ ናይ ክርስቶስ መስቀል ሒዛ ያመጻ ቤተክርስቲያን ደቀ እግዚአብሔር ህዝቡን ቤተክርስቲያን ብዙሕ ፈተና ህዚ ብዙሕ ንርኢ በተለይ ሎም ጊዜ ቴክኖሎጂ ዝባሃሉን ኣብ ዘያኣተው ስለዘይብሉ ኩላትና ገዘራ ኮይና ሱና ተዘገረ ሁሉ ተዘረበ ነገር ሁሉ ሰቃይ ምርና ሰው ንገሩ ግድ ፈሊኻ مفلات جن كوانا أيو مسمع عن سمع نخل تهكل دي تهكل مرجعات جن عالتنا يزهو كله بسمعنا ينخل تقولنا نقول قوانا نودو مالتي نقول قوانا نودو هم تعان توزولكو أبوتاتنا منفس كدم صورة دلهم صم جميرهم صم فتي ممو صراحة كله متساقين له وذا استعد كمرية الناس ويلون هاي زربان وقت كان يستوي دنجر زبل زرباتات نسمع لنا كعبيت أبوتات كاب هتساوي أنتوا على منو سقطوا من الجزيرة يا تابي تكتان مفراس كاب دقة يمثل كل جديهم زولكم فرقوا هاو دقة فرقوا هاوشتي تابي تكتان كم تيجي كيف كان علامة مسقع زي مثل النيازي دي توكل هون كاب العالس كاب تحت زلوا مهبرة كائنات الله أنا بيتكتان مرارها حنتن قوموا بيتكتان قوموا ينيه دوينه الحاضر سرت النجارة بيتكتان تفرس حادث للتزارع بيتكتان تفرس بجراش هاي يخونن بيتكتان مسواعد خفلت خيرون مسواعد نخفل مسأتي أنا دنجرجر كنا أي جبنا نعوذ لنا يخنص لنا هذا لو مسير كاس نايجل لسه سمنا على العالم كامل تعرفين يا زمان ريال لنا أنا جن تتنكر هذا بحاسة من على العلكان تنكر هذا من على واردك زين على وارد يسيم حلاف كل إننيو بهيمانته بصنعته أي أنا هتكلم يا يخوني هم غير كيخوني تحليك بتهكل سنسلة الله بيتكتب سنسلة إذا فتحمه بزيد نجرجر كتولو كالي اختحسوا جراش أي مرهم استحقلوا زمات أقول التناجر أقول تأمنوا أي أقولكمن بيتكتبنا ملء اختيمه زياوية زماننا سلام نافور زمان يقولنا ذاك زياوية نبضاتنا هاريات قالت من فاز كدوس أنا وني قالت أنا استحقنا حنت مزمور نزمر من فاز كدوس ورد لا إله واريات كلاتنا تا من فاز كدوس ورد لا إله واريات تمثلوا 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 برد أسات كلهم تمثلوا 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 برد أسات منفذ قدوس ورد لا إله واريات منفذ قدوس ورد لا إله واريات تمثلوا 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 برد أسات تمثلوا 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 برد أسات
መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት ተመስሎ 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 በነደ እሳት ተመስሎ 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 በነደ እሳት እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንሐዋርያት ክወርዶ እንተሎ ነደ እሳት ነበልባል ሓዊ መሲሉ ይወሪድሎም ዝብል እዩ እሞ እግዚአብሔር አምላክ መንፈስ ቅዱስ ንኹላትና ምስጢርን ጥበብን ይግለጸና ሓሳብ ልብና ያስተምረና እግዚአብሔር ሰላም ከም ዝሓደረ ሰላም መዓልቲ ያውለና ወስብሐት ለእግዚአብሔር